شو دوادة يا مصطفى شو دوادة مدة صومالية تقول رو خويك آدياد بان دين سلام يا آدياد آدياد بان دين سلام يا آدياد مدة صومالية تقول رو خويك شو دوادة شو دوادة شو دوادة وي سعطة دولمي قول سعطة بنت وي سعطة رنطة كله حقا كله شو دوادة آدياد بان دين سلام يا أنا كسي سوقي محمد كوبابي وقبي روشيقي قمان كين الزوفولة يودف وقدودة يأي قبر دراويش أهو قدنا يمدي وحو قلالف كيني بطولة يسقر عابا مركي قلوف كي سومالي اللي بينكو قراري
propagandaha beenta waxa dadka lagu leeynayo dadka deegaankooda lagu duulay wax ashahaate oo ka hadlayaana ma jiro qaran qaran bay kaga dhigtay qaran kuma taani iyo koran iyo demir farowe qarankay ka hadlayaan may ee aabihi wasaa marka ay nabadda tahayna ma reer baa cunaya marka ay dhimaadka tahayna dad baa xaaba laga dhiganaya soomaa misloognayna wi aan codkii idiin geliyey aan codkii idiin geliyey soo dhaweeda ummadda soomaaliyeed goor reer waqooyiga soo dhaweeda waan caqliga waxa weeye caqligani waa caqli aynaan ka sheekeyn karayn nimankani kootarabaan iyo madow ayay wax ku samayn jireen ilaahay aaladan keenay baynu mahad celinaynaa ee wax walba waadax ka dhigay ee baastar iyo ilmaxaaraan iyo kelib kasta uu dad inoo soo dhigay nin waliba wuxuu yahay ummad baa dhulkoodii lagu duulayo qaran baa laleeyay war ma dhul bahanta dhulkiisi baa qarana alla calaama idin kayfiya dad baabaaya meena xaabaha bal ilmaadi rayatana haysata waxaan u malaynayaa in adduunyadu aanu ka baxayn dad jira oo joogaanu ahayn oo dad wax maqli jiray baanu ahayn soo dhawaad ummadda soomaaliyeed kuwa reer waqooyiga aad iyo aad baan idin salaamaya aninoo deliisho aninoo deliisho بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بلا أيه ودن إيه باس كبسم الله الرحمن الرحيم وعن سلام يا أمة الصومالية ملك السيد شوكتان السلام يا سلام تسلام السلام عليكم ورحمة الله وبركاته سلام كبعد وعن سلام يا كور الرغوي ملك السيد شوكتان وعن كل سلام يا سلام تسلام كان السلام عليكم ورحمة الله وبركاته لا يفكي إن ما أنت وحكم سب سيئة سأطيت لك قوارك تام نكرنو اللي يراه ذو السيلعي oo la iska soo horreysiyo ku hadlaya afkii beesha dhexe calaamooyinkaanu aragnay wey oo 94 iyo ka sheekaynaya waxaanu ogeyn una soo taagnay wixii dhacay isagoo madaxweyne ku-xigeen lahaayo deegaankiisii iyo dhalinyaradiisii jeelal ka buuxdo oo baaba'a yihiin oo deegaankoodii lagu haysto oo aan ka hadli karayn dan u leeyahay guddoomiye afraad buu carar waa la yariiday ma noqon kartid baa lii mana geeriid abahaana ma geeyo maqas buu sidan jiray uu meelaha ay dee dhammeeyaan wadooyinkai hudheelladai uu xarkaa ka jaro ayuu lahaa maqaskiina waa ka qaaday rooyna kaahiinaya waa ka qaaday ninka caynkaas ayaa dad karaamo iyo sharaf leh oo xaqoodii oo dulmi ka dagaalamaya oo dadkooda layska leynayay ayuu u jawaabaya isagoo ku hadlaya afkii beesha dhexe munaafiqiinta afkii korankuu dee ku hadlaya bal dhexeeyaan oran waayahay dadka taasi waa taa oo waxa weeye ninka layaa saylix bal waxaan idin dhegaysiinayaa ninka la yidhaahdo cabdiraxmaan aw cali ayaa lagu bedelay isagoo bayax mushtaraho saylix iyo meelaha doon yar yaa doonyo yaryar fuulfuula oo alaabo keenkeeso businessmane yaa u yeedhee kuwan kulmiyey isagoo lagu dilayo ninkii qaaliga ahaaya inaa u cali sidii uu fadhiyaa meesha de inaa u calina nin maqas qaata maaha ina xigaalba kaga ohiyey oo sabaroon lagu dira marka waxa meesha jira kaasoo miidhan ayaa lasoo diraya waa madaxweyne ku xigeen way aragtay uu arkaa inay meesha dumayso koran dhaqal u dhinac fadhiyaa ma odhan karayo waa dee wadankii waa baabe ilay labadeenaa layna qabsanayaa xagaad wadanku wada ma jirto waxa uu koranku soo xaduu wax yar uga dhiibe intiisaas ku aaminsan yahay wuu hadlay markaa isagoo beeshii dhulbahante ee karaamada iyo sharafta lahayd aflagaadeynay ayuu hadla ayuu hadla isagoo beeshii dhulbahante ee karaamada iyo sharafta lahayd aflagaadeynaya ayuu hadla bal hadda ila dhegaysta waynu dhegaysanaynaa
هدي ولا كل بديه بديه النبض يبغى ويدو واحد كوي من السحوق كوي سنوك إذا جالس قاتم يس عدا بقولك قفي كنت قف بيلجو قاعد كم تسكين في قط كان كذي آخر إسقاش من الدمك الوعي أو هذا ويدو يبي ماوس لبس نجلي يش إسقاش كي ما تعيش في أي كتم جبتو ولا لوريا تتكيس لمشي يديك بكر ولا بول ولا جيا ما حد قولي من أجمع وحكة لا تهي تتكيس يديك كل كل دراني إن كل يوم ما تحب صاري المهم هو جماعي وكيف تلاحظ صاري لابد جد الدرة كحب صاري سياسة كان كحب صاري وكحب صاري لابد الدرة عوج كحب صاري تي سومالي سومالا سومالي سومالا أنت لا يبغى لك كحب صاري أردت أن لابد جد إذا خلا إذا كبر مايو وحيد تليه تصارن والدك قادنا يا نبض بيو قط بعده هدي ولا كقول بديه بديه نبض يبغى ويدو وحكوي من السحوق وحكوي سنوك هدي محاو حاو الوصل بس محاو حاو بيو خش ربع عيد لبيا نبض مرك هي كفر سب ويدو وراك ثلاثة يا تصارن تصريح ولا مليون يبغى هالك هدي دافع ويدو خطر نك هدي وقاعدوا كوس قاعدوا عوها إسقاح المحايا وقعدت له تجيم توقف بذلك حدو يسوي تعبوا وقف ماذا حوالي سبعين هذا كله هذا كله قبل كتير حدو يسوي سوي تعبوا وقف ولا جد جدو ده واحد تجي سائل لقى بالبارية تكلم بالبارية وما طول خاطر يعني ولا وري ولا يعني ما تحنا قبل ادي نفس الحدود صور نفسها لو تبغى لك سقف واحد لو قولي هات ما جت طريقة صار يطير ولا تغير قيس المدرية المدرية اللي قيسته نكاسو حكوا لي ونك مغربي لو بحنت وحي ويدي وروح انا لين يا وايه ما لو رميو كاد اي منافقين ثاني دمريا وين مدح وينك خيين دد كان يا لين يا ما لو رميو الا سنه لو دلي سؤال بان دي ويديني افكر كو هذا يا علي افكي كورنك او ميل ان لوغا ايمان وي وي كوليه اي ان ان نبت غليده حوق بل عنده كحوق وين هي هوشه وكاس افرت كونه بطل لا سو ساري مع أولاد بصي أفوفيا إلى أي بند كل هذه لكن سنين للاية هتاعي قفل للاية وحملية قفل للاية وحملية إذا كان دي لي بيه وكو هذا يا أفكي كرم أفري السكاش كيرة ميلو شوقي أنا وكرم ما يعني دي كشة كاي والله وبالله وطلاه وليا إذن شيء واتيلي إلى الباب هذا صاحبنا الباب هذا صاحبنا والله بالله تالله ما قال هذا برعو هبري يونس ما قصتي وستي ولي ما هبري يونس كلامها وهبري يونس جانجي سراي ريرو وباش رسك صاص صادق أي والله قاعد كويس بين ذي شيء ماي نك ولا مر ما يوصى قصة نكه ولا مر ما يو صاقب صو نين قريش سته وقولي جيسي تشوجا حرام عليك إنك قاعد كلام هل جيسو كرسي يسكون رحية إن ما هذا يرنا بربرسك هاي سيريو نربان تباب بركيو هكذا كتير أفر إياه سقاشن كينا وحويا مجالة برعو واتيك بريدة اللولة تري ولا الله يا ودوينا تجا gaashama taga walaalaya maalin walba waxay bixay soo galin jiray kootan booyadooda caana iyo intaas oo gowdhiyo hilibe yaa lagu xunay lawa niman geelay gaashama iyo bruhaan intii jiray wadiga ka intii bas ilaaha macbuudka aba ku dhaartay waa kuu maxabiisa tirinayti bal reer walowba isaaq baynu nahay intii isaaqay ka dhimatay reer walba mees siyaad baa ka dhigay ما يوي هذا بس سيريحي مركا شاري شاري بوها من أقوين من أتوين شاري شاري كواني بقاش خير بقاطة أيوها نكي لقود دلينا وينو قرانينا نكا نوع عاس مركا ودن اللي لدي مدحوين وحيقين باطة ودن حكو سوقي هنا عانو قرانين خير كي سوح حكو سعودة عانو قرانين دن اللي يردي سوح حكو سعودة عانو قرانين ايه واندلائي هاي وقدب اسكح انبارنا ايو دولبهانتين وحان ليه نكر نوع عاصة هؤلاء جوابينه وانن تب ودينا إنهم بني وإنهم بني أكره وإنهم بني سر تشوكو حار أكره وي سيري سمرون حق جديد بهذا نسي وتجد
وأنا أقول لك أن أبي بارلمان كما يقول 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 تاسوا قدب قدب كلمات نوعية نكي باستو كبيرة يبور ورقسنة غير حريضو غير دلالو غير يونسو وياي كسوكاي إنما يرلو مساكين أبو دون إنو صوالو وقدقان كودن تكو سوكاي أيو حابل لغدقو وايو سيدي نوبن هاي عدمدو عدمدو قارن كل شيقي سيدي نكي محابيس تاهي لغبطي عيسو مصيرو قرين ويقول جوتك استعبا وابغول يكتنين جوتك استع وابغول يكت شم بغول بانو قرن جوتك استع وطان نيين بحيه يكو قطانو خيرك أقول اسكالي هذا ده جيسة جوتدي وشم بغول بوطان كح أيوكو عادري وانا بغول يكت بل سمينه ورغة يا سمينه ورغة جيبي قودو بي يا بابا هاشمكم وحان الله مشاركه لوقاتا ان افريه طبعاً كوني هاشمغل وعجاي بجت كون هو كونتوني افر مليون داني نوي عنيا يا كرين داني يا كرين نوي عنيا ما الله تكلم يا مركه مركه واحد جوغي او خيره يالي أفر غاري و بلد بروف أفر تيبه الله بحصل وين بحيبه يدينا صوكحي نما كان الله بحصل يوك إيسي سيبه اللي هلق ليه بين دي الشيقي مالي مكا سوري بيش أخبر أفر يايو وين سوء عيني ألان كان مصور نقن كبيري أيو الله مكا دلن يدا يرير يدد كان لسوقور يش إذن بلد ده اللي دون يو صدح ويك إن ماشاء الله يهدو مدهرة يو يا ماشاء الله يرهدو عبد الله ياسكر انت لغو تتبابرو لصود ريو تبابر ما هو حاس وحابة دي الوسيدي اللي ديشي دي لها مركا مركا قوضان مطاني مسا سيريعي مسا كورن يا ناقيين الدمالي بل عروتي اللي يوغة تقيسة نولو بيسويدي اللي هذا كم سوري يا كسبو فالكون اتكتغيسو يا دوتغيس ميانو مركا دي متوك سو خباري والاف ميشو نكيري ميانو ورمي يو خنا غتغي مركا ليا ابها ميل ليا غوتش عدي او دول بهانت لي هي يو كخن بي ما درونيسا مركا وحان دله يا لا دي سو خلت حابا لين كدي ولد شبايا سيدي عدد باهيت حابا نكرنا مشروع بقوة الدجال كان السجع إذا ما تسوق لي وحن وجلت شيء ذي إن وكفر ليه مش بربان ترى لقي سوق صناعي شو ترى لقي دي شيء وانو قب صناعي شو بنا وخصم صناعي إيه ترى صوصقين ما كبر هذا بين دي شيء ماي وح قرن الله يده هذا أو أكوش كيسان مشروع وحن أرجع بشي هبرش عليه بشي عرب وسراكيشي لقاو طنقي هيا وانا ما كيمر يالو لكلي يبري هورانا وين سوقنا يا عربي هبر جالو تركين بالا ان كو درا او اي ويدي ايدي كان باب بابا لين كان ديت مركا رير كان هبره ولا يا ود كو شقايستا ايدي وحان دله شعب كا عفاد كا بان لاقليا ميشن ليس كوما هايو وحا ليس كو هيا لا اله الا الله محمد رسول الله وريان لينيا ويقول كم ما هم نكن لا يراه ذا نكن لا يراه ذا إن محمد شبوته والدولة عاش بريق قبطي موح إيميل خص طلبة القادمة من التري بليسي أي جرم وقبل وعي رجع حبض السرسات سناو ناو ناو ده كذي عدانا يدوم صدر
بل محاك لو قد يمانا من قول العرب لها نكري دولار نكري دبري قبا هاي سنشري وآي تاني اسخب صدي اسخب صدي عيدا كما ملوكيس لدبا تبور كلا قد يقول لك يعني قون برشاه ليه كلا ما انت لو قد يمانا وصيح عبال لو قد يقول من قوله وقال العرب لها هذا اللي دانيو حبرا والوحي وصوت طلطي شوه إنا بيحي إنا كاهن إنا كيرم كعشان دك هايستا وها إن وسيرك عدالة ورقد الجي وورت اللوجي وويدين وأتلاقي هالك هالصي مرسى والسلادين تين يد اللي يريد ينبك هذا الشيء ما أنت لو حليدين قلنا يا عذاب إنك أقول على هيدا هبر شهلا يدو ودعوت كمان دين صارية هبر أول وحي كام سنتين هبر أول وحي هبر شهلا كام سنتين يعني دين صارية وحن إذن صار يا هبر شعره هبر أول وحي كام سنتهي أنا ذي كوع العريو وحن إذن لو ذاك يا برشي إذن كلو كوراي نعيسة يعني هبر أول عن كيف سنين مو يعني إنتي كله بيلي كله غير شغل سحق إذا ما ديو كوريا أربع إذن كي واسودي يارين يا هو ودا فيركي حبر جغل يغنى ويسو ديارين ايان ودقالك ايا حبر جغل ينمي ديجي وحقين ادا وكودن بين يدقالكونا ويوغيهين انا يغيهين فيركي قرح جيس كود تشان ما ينو حضالكي انا انكارب معنين كي دويجي انواي نغدك ديجي وأنا شنو نوين وعدو وسباني نوين هادا نسيتاكا كتاك مينو ولا بشيرو أبريوني سيتاكا كوين الجلية سعد يونسيو موسى إسماعيل إذا ميا بابلية وتاكا كوين الجلية وأنا دبرتشي بينيا كنت ديك حاتيس يا وحيصو سارينبا مركز مركز دقال كاسي سودو ما دي شاء الله ينترك قاري دونا وحي دنبه وهوتيل قوليد يا منصور سيادتك اللوغو تشدوي هوتيل قوليد يا منصور سيادتك اللوغو تشدوي كوية مركو وحا كايا من سيئة العقل قودو كايا يعني دين صاري العقل ماله سيادو هلوغو دي يرانيا مركو كوية من سيئة إن قال حجس وعدو يهي حابنا يهي لبدا هيري مخول من ايابر جعلي ابر يونسي اسقينا انا حبد ولي كدمن ما كان نمك عقلك اي ستان يا عقلك هتبقى قوه عقلك عقلك ماشي يا لا واكا وعقلك ماشي انا مقوها انه iyo waxaan dadku sheegaysa magaraysa hello ma magaraysan war ma magashan marka waxaan leeyahay saak waan saaka idin sheegaya aqliga noocaas إلا دوني إن أنا قد دكان كي قد دبل قليو. إيه وليه هاي ويوجي الحدو تقال قطن بينيو. إيه أنا كهر دقني. بل حبرت على مركز سلا لو قط شنا يو. أدنى محمل كويا. وسؤال. واحد شري إلى هاي نحرستي شنو هكور أبي. نحرستي شنو إلى هاي هكور أبي. نكيد الحلال اللي ورد شري الحلال. إدب كو سلطان أسلمت. وأنا أقول لك أن الأيربورك هي مالين هي صباح دي
اللي بركة رك بعشرين كرك ما تشرين إما كهو السلبيان يهود وإلى هاي وقط ترجع لي منافقات مو يعني نوح قلبه كطري إياه مو تشرين كاي إياه كورن نخل إياه إنا الصرو إياه إنا ديد إياه محن كور هذا ده نكلا كور هذا أنا أول هرب أيه إلى هاي وما دي أوره بايو وباب وما دي راي بابين أيه أيه وش سيره كور في مكان ديد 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 انتي شوكتي يا سلام توفيلي هاي نحن رسلوا لأن محمد حاش اللي محمد هو محاج شراع عنكم مرسولي نندم بي أدير أنا سوريا قاعد من ما يو كوي وكاد غاج مش هاي غاحو القلي يدكي سوريا دم بي نيني قاعد من ما يو وحي لا يهي نسيري قاعد قرد فطوي لهذا قوش عدي أنا قاعد قاعد من ما يسو وعيد رضا كولا يهي مجرتو ويهند كاميرا بس سوى علي ونبنن أيو ما شو فدي يا هبل بالايلا دعيا بري ما كان في ساعات البطان ده وحست درجة الدولار دولار درجة السمستة دولار بالايلا دعيا إنا يروح مرة أو مرة لين ميركو يمان كرامي يعني كذا كي سندي إيه مركو ورئيس كبحينا يا دركتي إيري أو عدى السماء أو عدى السماء هو كرامي سندي نقولي شرح معي أو كعطي السماء وقرنسا أو عطي السماء سوا أيو إيه دير كي ينبوش يعني بوري قاد مولا هين وقرن كنتي بوري قاد مولا هين عيدا نمو ودن أيو أبرعي إيه ريدا دي يبو يبو ويدبس عدا يبو مرقا كاسار لنا نعيا فايسا قاد بوطا نكا بكا يسوي عيدا مده وقامين يدو كتير مركا نسيري وقود فطوي هذا ورقون قوش عدي ما هو وقامسا أباها بالي مغنو ديو وصيري قانت قود فطوي إذا ماذا قرانيه اللي لاي ما جرت ويو عين بحي صدي وحاب اللوغو طلق لي إن لشدو إن لشدو أي اللوغو طلق لي مركا إلما دي ريالو إلما دي ريال ماشي نقو حكا الصعدة وحويين إن أنا حبدي كسر مقن حبدي أنا كسر مقن بلد الدنيا مالي قبسن كرنا مشرو وح كسر نقدنا من الدنيا ويا مال ورب والله كحري هدو إذا ما دني هو جدود ده يعني مقالون كقبسنا يد اللي تكلك يا استان تأوس كي رالني أنا وطها أفر بقول أو إن ما دود راس كي سنة وحكومة تستي بيت عثمان دعس إيه هو جبوخطة بيت عثمان دعس ولا يي مر ولبا ديار دي بلا بيلوت خامش ما يي مريا مي الله قاديا سيدي سلام حسين سيدي قذافي بالا قصنايا واسو شويه مركا وحان دله ميشن غوتش عدي وحدي يالا انو ما غرمي ان غيري هين غيري وحان هين او ايدين تالا ما جرتو اي دبر كيس كو ودي توغنيه الهي بان كو داري ان داني عنيا يا كنينو وين سعيد اليوم سعيد يسوع ما فرد ذا يجوا كوي غور الله شتاي يا كوا كلو الله شتاي لبادي دوني يهدر حباي حبا الصقراي حقي الله الصقراي يسوع جبريل أبو كوري أبو كنحنا إن ماذا يريان الله ورونا يوحنا كوي غور ما هو الله شتاي ما وكون دمر كودي سعيد قاضي ما حد كودي ما لسه بوري جاي قلت بكاي وكفر يا سموك بوري جاي مركا دي بصدق بكاي يا ايكو عمر يا مركا صد شنت هذا وقت يسكت كنيس عرور هذا مرو سكول كي تجي يعني يوحي ودي هذا ويل الناس ما شرتو ويا وعين بحي صدق بلينا بحينا ما دي سموك يا انا كاهين انا ما دي سموك يا سلبيان يهود ما بالهاي ويسوى تيس ويقوم أما باي لا باي ويان مو سيري عيقا ونحن نخلي كانو سيري مو كانو ما يشرتو إنما دو دي سكولر شيبو إيو بسنسيو أي نبيحي نما دي سكوتش لان دمير فرو بقاراتا مدو البا بقاراتا إيو إيو دمير فرو بسنسيو إذا كسرت كالي حسن بو هايستا أبني أبيه بو كم مسؤولي هاي بچت كوردن سغا قاطا
ككلنا بزنس كأردن واتم بترول كالحين ما يدي وما دي مراكين تصررت يا ذلك يصير يا مركاو حان دين لا يا وأنا دي الشيء يعني ما يو كرتر هذا سكيها ركبة جس بعيد ولا جس بعيد مركا اللي بده تشوك تاني غير مرة قيم ماشم أولاد مرة تاينا عربي هبرش على الشيء قال على ما يدري كيف والعقل وقرموس ودري يلا ودار مرة يجي على سكون دريا مرة يجي على كلا دريا مرة وعينكم شلي بيه نقوله أرب ليه هي واللي حمليان بيها بيجي أنت أرجع سكوب حي يا شو الله صوتش إن العمر قال له بي أنا يا أبن وفتشان وأنا كارب ما كان عيسى مركايل ما ده ريالو هدي لك السبب هو أيه قواعد كده وحكومة ضمبينا يا أنا قبلها هدي الله الله يا إمكا إن إلى هي هدا يجود راجع حجس وده ما يكثر إنتها لكن سعيد أي آمنتو هي عيد الله هذا الشو ماله مجد اللي آمن أيه مجد والله ما يكره لو ما أقول إما كاب بور مدو أي ريدة بقول بور مدو أي ريدة هي والله يقول ما يكره مركز تي في كخرج على قاعية نقول ما هي تبى تطبق وسيش لا يسنو إيش أقول الغاز يقصي قبانية اللي لما قل وعي نبى يدي هدي أثر الصو أول ديدو إلا شو ما بتشعش نعم بوش وهي ثلاثة دي معاني يتي إسلام كاهي والديد ما قال لك شبوي ان لا شبا ما تعيش ما قرانسا بل امك امدا الهي اي الهي ابورتي ان ان علو با نغ سو دولي يا بودلان با نغ سو دوشي الا دوني سو جكتين لا بدلو سؤال بان بقول شيره هورنا وان دي شير سيده لو سميه نكا هارتيت يا نكا اول با سمن إمك وينوغن هاي إرجعوا مشيتين بعدين مركاينو كرت قال قالوا ولا كي حرت الله تقالهم إمك مثلاً حبرت على نو وين لبسوا الدولي عندي خلاص لبنا لبسوا دش وريا إساق يا دان خلو فنو إساق أنا بسوق رمالي أبريوس كهاتشس عرب واحد بسوق رمالي تيردو البهانتة كرتشين ورطيبة يوتيميو وريا هرتيه بيلاري يقول له يم يقول له يم مركا إنه نبين وحيهم طاها إنه نبت بدلو ولا قوة ناكسين ننن نكيسة يا كم ما دافي كرو ننن نكيسة ما دافي ما قرم يسا مركا لما كان وبعدين بيري كبري بيري بي كبري طب توضت كي واحد يقول بقول سمين شرينو طب ده تو نن لد الجناية واحد قصة وصمائية وصاق بوريان مغضي أي واحد يقول قصة مائية مشيقي ما كا واحد غير يا على الدحمر كلها دقن كيو بعدين هادو اللي قاعد يقولوا ارجع على الدحرها واصح هذا اللي جلسته وسحب وجهي ارجيبو قرايا وحو لي ماركو شلي تعال دوح دعرت اوغي نيكا دلوع لا شيكده اوغ يا وحا كو دال قافه اني دمقدو اي بو بهدي دقر كا غاداي انا ود مشدي من دالود بلدي وبيان استيتينه ودابع دويال مدي دلي مدي كو ديرسدي ميدان دونين دارانت يدا وصلنا دا دربان لي marka waxa la idin leeyahay oo aan uga socda maanta hadduu harti uu yiri oo kabla la xaw uu yiri oo daarada uu xaq buu leeyahay way gurigiisa baa lagu soo weeraray wax ugu jira jihad fi sabilillah marka seenu naguna bagaal balag la iyo ku wareegaleysanayna gabaygay ma kaan dhin saaray gaalka sida inuu kicinay uu sheegay iyo cidii kicisay iyo sida loo kixi dhoodan ilaa in aan isla janaa ka waraabi dad aan maskax lahayn oo ereygu meel uu socdo iyo meel uu ka socdo iyaka jeedo iyo u jeedo
aan lahayn ee calooshooda iyo caruurtooda la ciyaaraya ya ilaahayna tus waxa shahaadanaya kuma jiraa meesha munaafaqada iyo qulunka iyo qashaabiirka laga wareeyay waa nimanka deeddi iridi waxa la yiraahdaa sheekh albaaniyo diinta iyo waqaftan haystay balaayada isla soo taagay ee ribri qala waadim inagu wadan muslimna oo ala kale tawxiid ku qoran yahay marka ilmaadeen haya waxaan idiin sheegayaa saak oo aan saaka idin leeyahay haddii aan laga waantoobin xumahan la wado oo aan isaaqow la isqaban oo koran dhaqle la qaban wallaahi meel fog baa laynaga doonaya somalilandna way ku daysay sidaa ay u baaba'day bay u baaba'day xaabada socoto unbaa la shidanaya rasaastuna waa maray emersonna waa soo gelaysay dabatani walba la qaadanaya emerson baa soo gelaysay nin walba la qaadaya yaa waa laga bixi waayey waa laga bixi waayey waa la maqli waayey bal in maad rayaan tuciidanka iyo garaadada iyo wax walba la isugu yeeray ayaa la yadana dagaal ku qaada miyaanay mashruuc caadi ahay mashruuc caadi ah miyaanay ahayn ciidamada garaadada soo gala ciidamada calamada buluuga soo qaata waa caadi marka dadka inay ila walala xareynayaa inan been naloo sheego nala ku nala laayo oo xaba nalaga dhigto waxa ka wanaagsan runtoo la soo sheego laya war waxa uu sheegayna been bay socon weyday way naga socon weyday sodon samadood baan container idin ku haynay ka baxa container oo miyuu kala shaqo tag oo maamul goboleed aan kala samaysan bal koran dhaqalo ilaa waxa meesha lagugu dhibay inaad xareysa dadkane maxaad beenta u sheegaysaa maad runta u sheegaysaa inta dalba xun isku xuqaysay beenta ee aad imika hogaga qodanayso ma soconaysee maxaad dadka runta ugu sheeglaan aad u odhan laaday wada xareynaya garaadada waa garaadadeedi garaadada waa argagixiso garaadada iyagaa waddanka xukuma garaadada waa argagixiso cadow bay leeyihiin waa caynka miyaanay xijaayb ahay markaas saylixi afkii beesha dhuxuu ku hadlaya nin laleeyahay sayrixiyo wax maleeyay bal afkan aad ku hadlaysa yaale madaxweyne ku xigeen baa lagu doorta ninka labaad baad adiga koranku wasla dhacaysa waxaa lagaa kari leeyahay ba dadkii laleynayayaa leynayay inaad sheeg tiraahdo maalin qura maad soo hadal qaadin waxaa ku socda gobolada maad soo hadal qaadin beenta unbay kuu dhiibeen sultaankiini kale iminka isagana ay wadwateen ee ixtijaal kugu tuuray sultaankiini iminka la wadwateen ixtijaalka lagu tuuray markaa maqaskiina kaa qaade meel aad u socoto iyo ka jeedo iyo ujeedo ka afraad baa lagu diiday xusbi markaa raaciyad meedan ahay markaa reerkan dhabarkaa ka jibin ummad karaamo iyo sharaf loo qari ku shaqaysata weeyaan oo tani u shaqaysee hadabakaa ka jibin ma yaqaanin waxaas ya marka marka aad iyo aad baan idin salaamayaa waxaan leeyahay oo isoo geliyey nimanyow inaan idin sheego xaqiiqada ka socota iyo waxa cidda wada iyo waxa loo wadaba maaha qaran loo dagaalmay maayo qaran loo dagaalamay maayo ciidankaasaa laga baqayaa inuu dib ugu soo noqdo waqooyi ciidankaasaa laga baqayaa inuu soo noqdo lagu dilayaa meesha lagu dhammaystiraya ya marka taasina waa taasoo wararka haddana soo gaaray ayaa sheegaya in ciidamo badan ay kor u qaansadeen magaalada jigjiga iyagoona kusii jeedaa magaalada wararka haddana soo gaaray ayaa sheegaya in ciidamo badan ay kor u qaansadeen magaaladaona kusii jeedaa magaalada laascaanood ah ayuu saaka dagaal xooggani ka bilowday marka ujeedadu ay ahayd 14 barqanimo midda kaan idiin sheegaya ummad kale oo aanu shaqo ilaahay inagu lahayn ummad kale cadowga kale ay urursanayaan bay gaga daran hayaay hawiyaana soo warrare dowladdii dhexe
وحنا صور تي تشوبلان وحنا صورنا ذا كيلر كشنات بل عداوها اي افرت كورونا بقت سكور سكدي يعني كورونا عداوها اي اي دتك اي عدو اي انشرين اي اورون ايان امبان ان وخبا وهاين اي عدل علاد قلني بل لي كيمك تشوبلان جوي ودعيني الهو كلا قبوتش الهو كلا قبوتش الهو كلا قبوتش داهيه اي للي انك ودعيني اي للي ونو سو دولي منو مركا سمينيا إنه سوق عطمي أنا هين قولي قدرت يماد وتعان لي يا بناي وحن وحاي وطلع قلين وين اللي ما أورا كره قرون دم بعقل يجوتي يا قرون دم أي عقل يجوتي ما أورا كره يا قرون دخلا سوق سوق انجلي يا ابتي اوكي ان اندريش مركا واحد كولي اوه قاميه مدحونا مصبي ها هيا خلاف كل محل كان قاعد ها كم مسؤوله كل انت وانا اسم داود يا الملك استاذ دوني ديك تشوكتان كل سؤال دواد مركا يا برنامج شدي كاجا هليني حارد ما قال الله سبحانه وتعالى حرنت قبل حارد الله سبحانه وتعالى وين وبيه يس يا بها كل الدول ايه هذا النوى يسكب بدل يسوع حل ما المصطفى خير يا وحى وكم يدي حل ما نظر قراها وكل هذا كان صوب حي قبل كاسي سول قال هن ما قال دعاء نبو حل بانكا وحى وكصوب حي حسبي وكل مية إنك سو أو حل بانكو عرقت إذا حسبي وكل مية بدو يكو قدام بي وستة صوب الله حدي هذا هو محيط هاي حارد الله سعانود لبعت هذا كتاجني حل بانك أيام كسلويني حارد الله سعانود سلو ورقه بسم الله الرحمن الرحيم هذه أتباع النورية لك هي أنتي في بالي ما تسميهم حارد الله سعانود محوي هو مخوشة واحد كم مخوشة وهي حارد بدو يدم بس تاجنيد وعلاقات ولمشاكل أنتي ودواء كأنتي وهي حالد عسینا وحی کرده تیم دیمشدی مرحوم کی وحی مراد لودلی حدرو لودنچری یه وحی حدرو سنگو دیمشدی لودنتی گانت که حق دارم دیشی ایا ثروت وحی یه دیمشوی نما وحی دیلن مدوی خودم بیه اما دو تون کسی خودم بیه سیاب کرد و هوا کرد بدن آدانه اول عایب ایا صرفتی تا صو که تی جدود یا حاوی جدود و شعب کی جدودی یا گو عضو آل کردی گو و ارکی این دیمشن که ولی شلو و دیوک نه ای و حنون دن نگسی نیه و این دیش شگیه این یعنی سیلی این آن دن شگو یعنی و حن واحد دیگی امت دن لینی کلی با وادی من اسای ده گیر حق لدمو أي لبان تزيد قاعد واريان الله ينعيه واريان الله ينعيه واريان الله ينعيه واريان الله ينعيه ولو كتشو وقوة نكستا شيخ شريف إنا مركا أروس قبحايا وتضبات كي كتشرة وتيل ودري بالله يبان كود الوشي شباب أي ندري حيرا ده بلايس كده حيرا ده الودري مسيل عكاظ روحا مانو منافق إلا هيكا قوانيه ولا ليه هي وحاول مدى اللي قصني يقول بدك شلا دوني إلى هاي بانكو إذا كنت داري أنت أتقان إن حبيت أفكر لك عن صوما إيه أفكر غيرك كلك واضلي أفكر منافقين إلى هاي بان إذا كنت داري ومدى اللي قودي القوي أيوه هنشبال دوني عجيب وعين بحي سوي عين بحي سوي عندك وح الشهادة كوي يرتاي أو بيران يا مرسك صفر السنة يو سكسو قلي سكيا رنا يتيفي مركا مانت مانت وح أي تاجن تهي وح مالك سوا كصحرم يا إيري هي يا دري هي يا أورما هي يا إبليس هي وح بوا سعون وين ما قرأي صح مركا وحن لا يا ساكي سوغري إن أنا فهمت يوشي أقو
سيريكي على وشك اي صنع يو اي مقاسلا مقاسكين على غادي يو هلالو هي اني شرين كون هاد ليا نمان دفاعي دولمي اي وضع او قرن اني شرين كشاكيني هدو قرن شرو انت صو ايدنا قرن مي انت صو ايدنا ايا قرن افر اي طبعا كون اي شنب قلبا قرن مي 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 دي قرن كانت كشا كنا سواحي كنتن اي افر مليون يا بجت كودي يو لح مليون باي قاتان سدي دي افرتن كلايا قاتان كوريهان تركي كاكاديسان كوريهان انجريس كاكاديسان تاني انانو دالاي وانيكا چلان كاي انانو دالاي غوري وين وين اولندن كويا الا ام 1 مليون بوينت 5 ابو يبي قال لي انت سكو صوتا وين سيد موديس واشن بقول يا قضادي حقوقك كان اللي سيادو بس لو كرني حقوقك انت وزبناي او لو خا سوهره حقوقك كان ما يعني هانتي قرانهاي ما يعني هانتي قرانهاي شرن كان عيدمدا محمود حبر ولو هيستا سو واحد كو شقيستان ما تدخلنا حابدا لا غديو مع دولة العربية هايستي لوغا قادمة كيبا مركا سوق بصدا إسان سوق بصدا وحي كهد ليا المحران الله هد ليا عبر جعلنا وحان ليا عبر جعلو وحان ليا نقيه إلهي وان شي إيان وانتن وحان ليس كدق ليانا ودق لدادة نين كان حابضا لغا دقا يا حابرا والعقل جيدا عن دين صاري هذا يقول تعالى اللهم بلغت عني قاينا ناندالي يمد لنا شيطانو كو قوي ما يمشى دا يمغلي ويدان مد عاندالي رورت الرير راس كان هاي ولا ينين قرن ينانو كيكتشل قرن ينانو كيكتشل 2000 مترتين بيه 12 مد عوارك صبحي ولا بدا يدعي بولالي اي اسخب صدين مدها برا ورا مركا سوح يقولي كيف ننت طليها يجيب عن اسخب صدين عين كان اي عين كان وادو بريد شوقة بانين قلبيت القيمي بريد كوكو حكومة يابان كوري ها بول وساسو كوكالي ها مركا تلسك بقود ايه اي سيبان واشك تتقيه هاو اشك تتقيني برتا اسوح سلبان كوري ووز يونفون كاسك تورو ايال كاقا وشغيسو ورد قيلين الرع سيدي بويا ليدي ماشي ما تشيران واحد قال لي اسك قاتك بنقول سيدي بنك هيك حي هذا هو النافو وصلنا في بي سلام ودرا ويا عقلي مو رهين عقلي مو رهين عبان فاسي مركا الهي بان دي كوداريي ماشي عين كاس اي تاني وعروتي سي 1.5 مليون مسا إيه كانت داني لصينا إيه كرين إيه أقرمين سواكي مكا ما هبارو والبانو لأن نانو قرن كرين إلا دواء هبارو والي وسقولة دوتير إيو منصور كوشيري كواسانو لأننا محال رون تورتو لوغا بغايا محال إلهي لوغا بغ إلهي محال لوغا بغواي كوتش عدنا وكم مرة نسان وانا اوغان دونتان وانا ميد يا داو انا ولا ساسا ولا سوير سوير بلد كقبناي اي قرو مش كانك انا غوري انا وين كنت دي نفرين دان كلا تگين انا نف كلا تقتان لا ليدين ما اوغلا او مامول كلا شيغي سان بان دين اوغلاي نسيري كو دستر ولا لا يولي ياو انا كوتش عدنا رك ما ماي ولا لا انتو سيري كو دفتو نين دقاچيا اي لا لا ويلا وركوتش عاد دم حاجه يالا كوتش عاد دم حاجه يالا مركا هو معتصوين كانوا ارقني نمبا وتشوابي يا مالي يا جامع الشرق اي وتشوابي كورن دخلي كورن دخلي كورن دخلي لو حلو بهمتها
دولم فلياش آه يوم كي دولم فلايا كاركة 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 إلى هذا وصدت كائن يقول له جابيب هات سؤال سؤال وحب هذا ما راح دولم فلايس وادل تغييره سيدي قاري قلت له قول قربنا موسى سعاد من هاتي بكيسو قبصان فكاسي قيل هاي ويني سيدي يلا يساق الحروق هو افتاء عدوه كيير كفر بيت عدوه يستسعي حراشة حراشة دي نمك حراشة إلى حلال برهير ولي عدوه يستسعي دي كي تعلموا كيوك على دواي سؤالت صوب على الوقت يرد داية توس فالي توس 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 وانت في الداية تسحب الكف تكونوا بدك شيء عرنت سكورة تكونسوك بيهي بقرب بقرب يا جنات تكيدم سمي جنات تكيدم بسوء على عرسي ميلمي هيقا طلب هيقا مغدر مركا وحن ليا ويسوق لي ساك وني انا بسوق راعيو مركا سي كوعلينا وكا قبان بواي مركا ساكا وحي مريسا نسيري او غدستا لا دونيا ويالا ورغوتش عدي انني غا ديمان ماي انا مريم مش ولا لي غوتش عدي ونين سيري او غدستا سيدي لخلي سوريا قال صح مركو كله فطي ورين انت بعد سوريا قد ما هي قحق علي هي للي وحابك هنا ويا شريا ربانتا شريا دي يا بلين كنين هنا يا لسه عليا مسك حد يسوي فانكشن نص ما نسي لسه عليا هلو هلو واكو سلامي معلمة حقات كسو هادلي سامة واشنطن ما انجليز كان كسو هادلي هاي او يادو هادلي سيمركا وحنو هادلي لول بهانتي واقودو دراويشت تلاح دي دراويشت هي مداري هي ركت هي سيدة ها انا دروح قولي تريار كاس انت ادواني نسي واني سي قدات كسو جيدة ايها برجعلو انت لها اللي سي لها هذا الشيء إلهي قير هاكو السيئة أجري حسنات با إلهي كاكو قرية لكن وحا اللي يري إن دب حيا لما تاكله لما تاكله عينا با أنك أنك مقاني يا هبري هاشي أنه أرطى والله إنا قيدا كقاتان والله مرغو أو إلهي يقوكي هاي إنا قاتان أو أوك تقان الله مرغو هدي أوك تيجي لهايين حلبة اللي هلي لها نعم وعيد مسي دبقى شين وي أو هالكا أي تقين عنو قمد دبقى شين ودو قرادد وقول بيليهن قول كودة يا رسوق قرادد معها وقرادد قول له وي ماشي واد ديران إنا يتقان سوما ها والله وضع يا عينا ما لسوع لنا يا إسرائيل سناك يا عين ما أمول كسيبي عن بالوردي سيا عين ما إيا بحري حباري هاشي أنا محيه هيتوي أوقنا إسكابة دابو وحسننا لسوع لنا يا وحي اللي ديلي كروة اللي ديلي يا الله حسوق يا وحي لقينا يا ميلاهي كي مادين أنا محيه هيتوي عود اللي يقر لوقد نبوغ اللي دير سلطاي سوما ها وعين القحان هدي قحي وايان ماشا عيدا ما الله ديقايا وعيدا ما الدولود صوماليا راحت هاي ما نيسو انا محايا هيتوي نينين بالود ديلايا نينين حتى والله ورطا مقعاد انا اوحا اللي يرادا الرحمو هيربوه هودلانا هاي رحماي انكريس كان كاسو وحايا رحماي انا كوشيك يا دبطا هاي قولو اللوغد
يعودن لي أنا قاعد أقول كذا حماية كودي. أيه. لكن سووهم بالله يجون فوق هذا. ها. إنه نبات هالك هذا لأنه وايو نمك السلم ده وأنا سود شيء ودكتين. صح. مرك هوا حوي تاس كصعاء لك دول مجاي نكاه الله ينعو وضو وحي جوس ودولي. دول مجاي نكاه الله ينعو لكن دول مدير دول مجاي نكاه الله ينعو وارون. أنا وقولي أنا وقولي جانا ستو قولي جانا ستو. وري جانا ستو. إذا كان إذا لا تهجنا قولي قط بهاي يا عيال. أنا وواحد قولي راسك أنا هاي. والله إني عينك كجمع تشرو. متبع مر جلا يا تو توسم تو ألف مكسر. لبي يطمنك يا لبي لبي يطمنك. مايا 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 حسن عبد الله مايا لون رابط دونا معا ها رابط دون مايا مايا هيتوي مايا انا قام هي هيتوي وحوي وحول بين هذا والوجوه كلي فيا نين عاتري بح او بيه واي حداد ادو حوكوك حيسو او عاد ديشيد معا كان علينا يينا دمول بعد عاد عاد لهان شفتي بعلاري وسيقى قصح صح وحبا وحبا والله أنا قابلني دين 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 ماركا وانين عديقة كساري وحيوك كساري دي عدي وطنع وكوكوسي كبرية exactly. أنا بطول من مربنا وقال هاي دول من مربنا لكن ولا قرسي ولا قرسي ولا قرسي ولا قرسي ماركا واكنا هاد دير واحد كم ورطا رحماي بل نيكا السيريعي اي دين سوا هنشبه كورا نيكا والله سبا بارد فقنا يا وقص لاي ولا يبلا وحالا سوشير قرية سيقول لادو عيارية لادو دي ماركة اي اي ها دي نالا على تورتوري جرية سيقول ميل ساس ان عندنا عيطة كلتشو او محيه توي والله بلا يطلعي حتى ساس مربا معوستا كان عيسى عندنا عيطة كلتشو وانقا ايه بالله سوء وحيانا عيال كل عياران بلودي ماركة للربا ينو وحان باريا نو وحلا عدربا الله سوحيرا كرسي بالوصو فرسيا واحد كورنطا ها افكو هدلي افكيبوها دي افكو موسوكو هدلي وانين هايستو ارطا والله انا وحبا كما سوقادين وحبا والله كما سوقادين ورير كاسوا الله هايستايو وانين ابتدي انا هدو نغسو عطا عمل بايقا حتى قسو عطا مركا واني قدودين واني كلين لكن انا وحالي ابراي بالهبار جعلوي ها ليش اس موسيك وحبا كمتي هيري ها هي موسى انا وحبا مكو اوغيه ها سراكيل عن هرا لغو سيني إيو قرادة عن لغو حرين ماكي هادا لعركين لدي مايو وويلال دير ديرنا يميش كجران ومحيه تي عن سركان لدافين محا لغو حرين بالكورا وانا وحالي عبا سراكيل قلقا كقال قلقا لورد جاي باواتت كعبالا يوم من قماض مرابان هورتا ما حصوصة سينا الدلتان مرابان مرابان قلبي مرين أتقين ما حصوصة نكيل dagaal 94 key waxa jananka ciidanka laga dhigay nin habar jecel oo la yiraahdo Xasan Cali Abakar haye gabadhii dinka ugu qabay haye waa lagu shaqaysay sax wala eri markuu deeku ay nimankan habar walba meeshii qabsaday istroob ma ku dhuftay wallahi hada dagaayso wallahi been ku sheegay maayay billahi talay xurtiisi dul baantay neefneef xoola abtiyashon tuu tare ye neefneef xoola uga soo urunayna waa baara layso hargeysay ku haya marka waxaan leeyahay kuwan imika la isticmaalayo dul baantay loo isticmaalayo kuwi gadkii garxad loo isticmaalayna Cali Abakar dul baanta ayaa neefneef ariya oo dul baanta han maartay sanad ayuu ka qabay oo arurtoodii markaas ay u soo ururiyeen ki aw u helaya ki u helaya neebena sabeen ki wana yar oo ahmina orgiyar ayay ku dhex wareegayaan arurti oo wallahi xabad kiniina blaan waa looga waay habar jacayl taas ku tanbaynaysa wado wada hawshaado gooyay deriskaay balka waran balka waran rafaadkeen أنا كوشاري يا سيدي هبل يا بس هبل تبعي. أخرى. ما أنت وحي يوسف أردايان. لكن ولا وهذه السنة هي بل هي طلة. أنا قرط إني ما شدا ما عرفت إني ما شدا أنا هو ما أنت. واو قلت على جلائنا إنه إيمانه لكن إيرانو هي هي طاي.
الله إذن كان إذن حسوقنا إنتي نفديدا إن محي هيتوين إن إنتي نقطع عد فديدا والله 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 اللي جو بودين حلال والله سوكو إذن كمان دار شهادين شهاد بأكو تتان اللي جو بودين حلال أمد دعوري جي نهور فديدا إيه أدلي وار نقطعه وار إله يا دكران سان نقطعه ee soo taagan dhigood wadin xalaal ee wada hawshaada ha waa waxa laa waa la adiye waxa uu dhimanayaan ma aragtay waa abisi waa abisi nin ku adiye nin ku adiye degu ka yada u ka kaanaya habad ma soo saarido xilka maraysa iyagoo soconaya laba hablood may u galayaan raxma yar baa qabanaysa waa raxan ka yimaade raxma yar baa qabanaysa macawisley macawisley wadata in macawisley meel ku ooday إنا لله هرتك. Sah.
ادبري جوجري ما هي قمان ويدي تتكي يغن طلابة دارتا موى ملتري موى بليسي الاسعانة تتكي يغن لغوتو غنيو واح دا واح انا بغلت ماشا قلت الموحة صلو انا واح دا واح الموغادة واح امالوي انت يرهو وايسي ايغاني موصب بيهيو ما قامل قنسو مالان شدن جرهو وايستيبو واح انت يرهو الاسعانة اتفديتي دا وارون واح قلبا متنبو دا وارون صح قفكي هادلانا صاحرتا قولا يرايب البالحر عالدون كي وقفكي حق هادلانا حبسي وكسو طورا ولادكي مالي يركا هادلا وحيري رانا بصوقبو انت ايام الله درا اسلاما ايو انتي دمار تيميلا هاسحر نمو يرانا دا شاء الله قفك صوقبنا ايو حبسي وكحراي وام انت سيبا ايدبو صح لادكو لكن ميو بغين مركا 18 ميل لقارو باوح انت الله يسو صور ريو يرعيد انا اسماعيل عمر قيلا لقى صور قاطو او مريا عساس انت لقو صحرتا عدد يسري واقرت دادكو مانقلين دلين جريبا ماشو يري وحكا جران دا هدى اللو قادة وحي برانكي انو اهابو وماشو وحكا جرين دا رحمير ايو اينا قوشافة شغل مالكي وما قوشو ربري قدو الله تعالو كريرين كذب دوا gobolka yimi aad iyo aad baan loo soo dhaweeyay ummadana qowdhan hoggaaminayo
marka abti kale maanta beesh kale brina waxa la dhahay Soomaaliya kala soo duushay marka dhulbaato uu muumaanayay bal la dhahay Soomaaliya soo duushay Soomaaliya ma shaqtay meesha ma hartii un bay maada ama man iyo volunteer hartii keenay ama daniman dhulbaato un bay maada بسم الله الا افتح لي بركه النقدي واه دوا لكن سيدي كان يقول سوداي انت قبتين تاتي الى الى لك لك انا جبتها ودي وجهي سالي وش يعني كان برين لا وانا والله هنا دوا انت كبر اسمه واي وحنا نكايه سليمان قال وانت قبتها وانا ما كحبر جعل حابده كدغي هورنا قال حد سوق دلي نمكاسي وحل كتكري لا هي نكي اد الى كاين با قبتين ربانت ودي كان يقول سوداي warqadii siyaasay aan baan idin diibay dilay baan idin idi beber ku yahay laga dhigo way ka dhigi waydeen way soo deeyseen iswa dalaki sadib uu muhadlin uu wareegay salaay aymak naxdintii baa wali ku jirtay sidii loo soo deeyay dilay yaabay abta maalik magarada saytii garaadada iimaan magarada madqana ha watimid ina jibta wali bi ciidanka staffka khaaska watay shabaal la tiitay dhisheetii armeed sadaal ma xusuusataa ha hey wali chaaga siyaada way marka ila jabeeyeen in ka hin baa wax la soo hadlay odayaasha dhaqanka siibodayaasha jaansiisad bulo soo hadlay oday aad ay ku jiray waa gartay marka wuxuu yiri marka odayaasha uu qaldan wuxuu ku yiri goojacday uu qalay arin kale keen ka wad hadlana way shuciyal yar yar wuxuu diyaariyay wada cameraman oo odayaashu ku soo raalay dhacay naxam waa xusuusta naxam ah waa ku afka gacanta galiye dagaalka saas ku dhamaaday miiraafti magaraansa way odayaashu waxay ku dhayn waraana waa dar arin dhulbaato ma shamaan imaanay ninki jaasad inay ka dilay arintii simaan loo sariinaa ina ka hayno waa gartay ahmad nimadiisa nimanka bariintu ma shakeen ila nimanka galbeed soo fogaaray oo kiin li sidii laba nin oo daab xan habar jaala ka ah ina umar iyo nin islaamada waxa ka waran afti waa hande ka saasa wariga lagu shaqeysanay barxita magaran way wartolka adiyeen tolka waxba dhiga u soo jeedin barxita dadkeen si dadka galbeed aan la garan in xashin ka yimid laba oo sadqe waa garta marka aftiinta odayaashu waxay ku dhayn war anagu labada nin habar jaal xoog sameyn meene dadkii ninka naga dilay waa la garanayay walaa la arkayay waxaanu kan waska ka soo dhaqaaqay ma sha Allah odayaashu si kululaad waxay waraadir idinku shacabtiinana dawlad baan shacabna dawladu ma taliye amarka qaatay wiirta waska ka soo dareereen waa garta bal maartana wuxuu taagan yahay odayaashu iska dajacan siday hal oday oo dhulbaato sheeganaya oo soo warfaysiin taagan kibirki meel uu la gaaray ah waa ka abti eeg ninku haduu gurigiisa abti tagala abti aanu waxa la yaabanahay ma taqaanaan nimankani saaqay hargeysa jooga horta intaysan dadka aan waxba wada yeelan anagu marka laga yimaado dhulbaantii saaq mitaan waxba la yeelan inay dadka soo kala bartaan baa wacan exactly dema jirto balika aanu dhulbaantii la saano joogay gadaa dhexeynaya marjeetiga kugu soo duulay oo maxamed hartiye iyo siid hartiye wala kugu soo duulay ama maxamed hartiye warsigari kugu soo duulay qaliyada safay mooyaa imika abtiyo ex sanaag tan aad imka marka dhulbaantayda soo liya sanaag iyo cayn sanaag tan uu ka hadlayo dhulbaante de wareenkii uu ka hadlayo war sanqali baad digay taa waxa sida eegay ninka abtiyo jooga xarshin sax berberu sheeganaya hadda waa xarshin oo Ethiopia abtaanu aliyu xitaa waxa la yaabanahay maanta anuu hadda ku dhig lacalaba ilaa aqalagu ima siinaya dad islaamiga iskaga duulay maanta hadda xitaa ma xashu ku duuli laa oo nin ciisa muuse halka ka soo gelilaa ima dhahni kan maxaa keenay meesha waarno waayada waa habara washi ma meel bay kala jiraan waa saacad muuse iyo ciisa muuse waarno tan kale waxa
مركز صعب تيجي مساحة جورتي مركز عيار يدوم 40 تعب بس كده شقي سنة إيه مركو عادي جاها
عيال ماشي ما مريني وطنيه وطنيه يقب يو صومالي ما كويني ونعم لكن لكن أبتعت أولك اللي مش هيجين إن بتحوينا شغني ويل كسيبا حبلا صوف طوب أنا يا حتى إسكت بين الرج الجريو رج دول جد إيش بعبع سنتين أنا محس بحكم كنا يا دوما أنا ربيت الدمار بصوت فطر نفور خلاص والله ويا أنا صح أبتي أنا بقول سلام وحنا وحنا أركين ورج حني طابنا يا لكن ملفق بيلقاري ملفق بيلقاري ما ما أبتي والله بابا إسا أت بعد ما حصلت يا أبتي أت أي أت بعد ما حصلت يا أت أكو عدتك حلاش عدي وحبا عن قريني وحلال وين وعدتك حلاش وحبا ما قريني يان ورلبانتي حلاش رلبانتي وحن كوش عرا من تاليكو قرين ماي ما هم منافقين وإنان تباينو عرقني إنان باينو عرقني واحد تريبو وحدي أكب حيوهي ده مركي هورا واحد نسولها يدولا هاي ستارو عاي كري عاي كري توسو قرر يصدي مركا ومد حلاش عدو وحلال يش عدو نمر كواني يكو صوق وري صوق بصوق يا ليلي وانا يكون صغري نمبر كوكو قرن تايتل كا صغ جرع عن قصيو عدنا 5 من تسع بل واحد كعد ليس صغ يا واحد صعدة هتشيك تدي وحن لي يابنا وانو لفتش عني وانو الله ما كاقن وحن ماشا كالصعدة يا عدة وضة يا سيدة وضة marka umadan go jacade ni siiriga ugu dhuftay saqa walaalay oo inada go jacso hooyaday malee nene gaga dhiman maay walaalay haaba la doonay la soo ururiyo ya haaba warkiye hooyadii riya raaci jirtay aabihiina doobiga aha emaalintii dhawayto nacnaclaha maalintii dhawayto نحن على ها وانا اسلقا ويبان داونا سو سوق ماذا ماذا شاكدي الو عليكم السلام ورحمة الله وبركاته الله ما شاء الله ما شاء الله وضح هذا ما هو شاذة أحمد عمر أحمد عمر أحمد عمر ما مغلي صار والله مغلي يا واي بدي وامد كله وحويا دبعت هذا كتاع جن سومان الله واقعت مدينا وطلع نصو تشيدين عن يطول بانتك والله عديا طور إنه أرين تكتاع جن سومان الله تقال كايو من كا أدمج عوجة ده كورن دخلا نعم قوة قوة ضبطي ورقة ضدكو هدي اي دورين وايان قد وناكتن او اسكتن نقن وايان او خيستح كفكر وايان او اسكنويس ايجاب الوثاين في اسكنويني ناشو تنادو إلهي وحكم إلهي وحكم كان إلى بيحي وكاله إلهي وقلافت الدد بغن ورنبع تغاسي عيسو حطام ديراتو منك أسكاك مايو رغن نمانا كما هي من الله بيكسو حطا حق إلهي بيكسو حطا بحشن تقال كي 94 كي وكوشي رايت دوبطالة وادو قايت إساقا إيو نيكا ليدا هدا إنا كاين برعاي تقال لبا لبا وحلوكا لي ميل ديه دو دو
إنا بيهو عراري مركي لسو إرياني وانا قبن كريواي قاربا لغو إرياني ليلة علاوية مركا ولي إيهو حما حمانتا تناكا تيجي ميسو إلا أودد كان شلباء بلغة أوليكو وقوم كلاو إنا داما جمادان وصيدا وناكسان فكريان ودين تعيشيغان ايان كتوصا وحقا او اما قران ايسايان ويالا انتا دادكا حمي تشوغو اناقا تاقي مايو قفو قف حمي اناقا تاقي مايو اما مدحوين حمي اناقا تاقي مايو قد اي ما انتا تيسي نقوتو وانا بيحي ولنتو وحنو با إن متكسي دراني مرايو ما أمام ملان لامني وايو داد كافن إيادا وحي دوران أيان مركا هباري لاهي باقود عاي إساقنا وحن لغا إستيمارين وهاد لايه نيكا ليلة هذا عاني بري وحويني إساق وحوكتا ليا قلبيغا تارودنا وحوكتا ليا مسكحدا وهذا هو الحلقلة إنه هو مسيسوهينا لكن يسوما أورسامين تارودنا مسكحدا ليرق النمدو ريكوتا الشادان سياد بره إلايهو نعريستيس ومشارتينو قرينو هادوغي وقومو أوين مايل مادير رضا لكن أدوانا يجينا من كدبا هدلين وودن كسيدا أو أوليد قرينا أيو أما أولادو أنا لغا بايد بايدين مركا تاو عنكا ودا وينغا وناك تايين تارود مركا تلين أيان نمان كادول بحانتنا شرف بايد مدين انتا نمان سارا حق ويكود نماتي أيان دي الله هاي تقالك هالكا كوضا إلا إنا بيدي وأمتش البعض لوفا كل بطانا أيو أما ودن كي نوردن لغا صوبكو كل إساقة وأبتين أما يدور كدتك أبويدا وأبتين بدن كوريين إذن لصعدان وعلوش إذن كلصعدان استفاع هل كان كوضا وانا بولي سنسان إنا بيحي يوحو يحي والدين مطلنين والغلا كفاي إساق أيا خلد كاس مايين أو خلد كاس كي 94 كي أي سمايين وقل لبتشاري ألمين وانا واجب بودا إنا إسلاو لبطوضان أو ودن كو oo uraga u baaqay marka ku taamay hadalkaygii waa dhigay isbaad mudan tahay historigaaga waa haya ila 94 kii waa layga sheekeyay sida lagu xiray sida lagu baabiyay adigoo xaq ku aadinaya waligaana xaq sida ugu aadin laakiin waxaan ku sheegaya dadka aad ku adimaysaa ama isaaq ahaadaan ama Soomaali oo dhanbaha ahaadaan maanta isaaq baa buuxin oo aan ka dhashay waayo meel waxuma wadaan Soomaali oo dhan way ka hadheen marka insha Allah kullu inteenani ma ka joogtaa waxaan u malaynayaa jaamiskooda iyo noloshooda wanaagsan wa 30% oo waxna dibadda ku baabeen waxna waxa si fulwar ku dhinaayo wadanka dhexdiisi marka waan dhigay salaamaya adiga iyo adiga istaynaashada anagu hadii aanu garay xajisnay rubaantaan la soconno sida aanu cadaysanay ma sha Allah inta yar ee naga nalaga sasabtay boqolkiiba 20-na way iska aamusi doonaan halkaas ay ku dhamaayaan laakiin sun jubbad qaalo oo halka aad wado wad
أحمد عمر أو أحمد عمر أدير خير الله قصي محاك عقب حي أشردي نكية هبر أول نما كان منصور يقولي دوتيل كوتا شدا إيه أوتا شدا إساق إيه أمدا دي عد كيسي أني دين قلي إيه أولي هاي حابدا سيد الله ينوغر ديك إيه وقال حج سنك على قيبين إيه أولي ورونا وين نوغي محاك عقب حي أدير أدير وحاي قب حي وفنتان كوشي يا وحبك مطرين ماي إساق وحاوتا لنتري قال حج سياها برتعرو واي هبار اول انك استاين على نشان وني كوب عقار لك ما يسود واقعت هدرا ورقنا على نشان لكن ليفل كوب وهالكا واي قبل يجي وقرانا يسا اوتريي الى عارف فضل الى نور فضل اهي هذا الولي بحروم بحي واقعت مركا هذا الكنينكا سيفكلا يهي هذا الميل قاعد يماء من رجل كوهد رسم ماها خبرت علينا ما أنت ويكلا برنت هايو ويكسو اتشي دا عربنا واسطي دو بكالي صح قرى حاجي سنبري ورام كتاكي صح أدير روح عن دوني اللي وحباد بلن بادي سو اتشوكتاكي عرب إيا خبرت علو وحا الله استعماري قرى حاجيس إيا مريا ألول ما أنت روح الله استعيلي قرى حاجيس كومت جروا إنو عرقنا يو وإن يرو إنا ديد نباوتي وارنتا إن الديد نن مصيبة وإن الصلبة برمدوبة أنا قرنا يو وارن وإن الديد إن محاد أوران الله إن عرب إياه هبرت على أو هرنا كل حد سلوك تبيه إنه أجين عمر يا الله الله استعماري أو إن كشك هي شرنا كي عيدا ماذا لو بحنتين له دوري مكة وإن حصل علي أبو كرل ورجري وإيه أبت أديرو أنا خاتك إسكت هاي أنا وين أيرا بركي مري الله لقسم شرنا وارنتا وعن كوري هذا الكي واد مغرس ها انن با كجيري نقار با نغ سو غلاي و حاسدين ودو ودو قاد با نغ سو غلاي ما شاء الله. واناي كعيان فنتنا ويوغانيان لكن إلا انت اينو حقا اتوسينو واينو قفك انو كدوران انو كاسي موالي كراماتنا اما صوماليها النقطة اما إساقبها النقطة اينو هلكا استاقلو اما كان لا تشوكتا يولا اسكو مدورتا كاسي واريالي بي كاسي موحوق وعموالي كرامال اسكو دورتا نعم إلا الليفل كا اينو سوقا انو دوبك قالو سيدا عليك مالين بيني وينوك عيسانا يا طلاع يا مدينوه ورنية صح لكن دكي ووتوصي ما شاء الله هبرتش على ويتوصي ما شاء الله أنوكو هبرتش على الوطوريستا صح بدنا هبرتش على الوطوريستا كحرانا هاي أنسكو حرانا هاي ننقر حجسانا هاي ننسعر رابانا هاي ما شاء الله سلطان كوشيغي مرح تايم بيقاضنا إثناء تايم سومالي ورمى تاسوي وضعيسا لكن مانتا إما كاوية الله فريستا وحن الله فريستا أبرج على الأسان بدنا الله فريستا ذاتك وحيلي أبسي إنك نسيد أبر بريي سومالي لاندي نوري سي رجو إسكان لحلي عدو البما عاكون فردتك دونا يي إن مقران إسايي أي كهي كهي بديستانو إسكو شيخيانا يرعنا وربلتات كاسي سيدا يوحو إسكان عن أبنو وايا وحا الله دورتي إنك الله دورتي بخلنا ها خلق كاسي نوح ويانا عزمي بدينا إيا قونتر هلينا إيا هلك أين انكد لأغيين ماشع نباتضو ينقا عيسطو كاسي نوح قادنا إسائلان بقرصة نظوله الدنب سنتان كوشي أغيين صح لحنانكي هلك إني تشوقنا بين دوب القادو سومالي أردن ممانت تشوقتا صح وانفروا حكاً عناين عروتا لترافيك قرأيو وتبنيها اللولو فيو وقويق وكان عنا والا صومر يا والا قبتا وحن كوشي يا دادور دايلو النهي لكن إيش بريخ لا إمانت الصومالي مع مخدشة لأك لشيغا يا إيش هذا بريخ إيسا أي أيرو هاي المانتا واهم إنما كوحارني إنما بابيني سومالي لان إد عين إد مانتا بالبهانتا وكسحي هاي بقول كيبا بقول
بل وحنا رقي صلا ولقو كبري لكن خلك لقو كبري وحيا هاي دكا قريبا دكا عن انت يرى مراك قيلين سادة دو كم تاي هدين ما انت ودن كي تغان والله وضا قبنا يا مغو والله وضا غلينا يا اه ادينو والله والله ادينو والله وحنا يا انت ويسو هنشباني وانا اقل لكن وحبكا قادم ما يحيك قادم كل ما رأيسا ولقانا كنت أغيسا حنيانا إلى هايكو سيئي نين هواجع لأحمد فارح باتاي نين لين هذا نتوجينا نين ما تعدي حبض مضح لغاقة قبتوا أغي إيالك هاكا كخيليانا عند أغيسا نين إسكب بروكين كري واسقة جامين يكي وذاتك هاي الحدا يكرا حجيس وحين لغو حدا وادوغي ماشي وطاس وحيسو بحضي عرب دالك واضح واضح قرينا الله هاي واحد وبركاته ما شاء الله ما شاء الله وهذا ركتان ما شاء الله ودتك تلينشري دتك تلينشري دتك تلينشري وي دتك تلينشري وي دتك تلينشري وي مركا ادي اد بان دي سلام يا وعلى وان كسو غنانديا هدبا ان كسو غنانديا نمن كان لا يداهدو ان gar hajis ee ina diidan ee xirsi ismaan ee ina diidan oo imika doonaya haabo uu ka soo guro haabo uu ka soo guro aan la ayaan la hadlaya waxaan leeyahay nikaayna diide ee ay noognahay ee aan idinka baahayn idinka idin taala cidii raacday gooc cade dulbahan taale gooc cade dulbahan taale suubalni kana ayaa la doon sidaynaa hello gooc cade dulbahan taale wixii ugu tagaana waa meed wixii ugu taga meed uu bukhari imanaya waa jihad weey dulbahan tan waxa leeya jihad ka ilaahay ku jira جهاد بقى كتشرتان جهاد كإلهي كتشرة نلبهانتو نلبهانتو جهاد كتشرة عليكم عليكم السلام صمت أنتيتها وفي أنا أيوة وحقي ونلبهانتي هاي وحقي بس لا معها حقات قصوا هاللي صار وحقا قصوا هاللي يا مريكنك ما شاء الله سيدة aan waan ku salaam may habar yar aan salaanka bacdi aan waxana anagu oran laha aan dhibaatooyinka hadda maanta jirta waxa la eedan karo wiilka walaalkay ugu horeeyay waa sax waqti bay qaadanaysaa inaan ilbaxno diinta u soo noqono inaan allah cabsano inaan muxuu ahaa anagu aan mustaqbal dadkan qabiil diin looga dhigay meel kasta joogaan marka waxaan oran laha waxaan oran lahaa arintan arin la fiirin waa yar yar oo Soomaaliyeed oo sax soo qabanaya sultan waxaan oran lahaa anigu waa aniga fikradayda yar dibad iyo dal inta wax garad sax oo damir le oo aqal go'do shaqaynay shaqada dig anigu mid san oran lahaa ma jirsi fiirsado waa laba dawladood oo shareen
وقف يا كوتشي تليفون كي قد هي هي صح وارن ابتيو يقد انا بشد اين ما كنت جرتي ها ها ما يمد باب سوكر قراع اي ما قرانيسا ودبتو عدك ايو قوقينيا وضع طبع وضع أنا هذا إلهي الله جاياه أنا دار عليه راعية سموكيد هذا إلهي كياب أنا وضع وضع مركاد وبنائي كيبا لقد قلت مانيا أنا أبتدي وكاكو أقوها إياهي وضع وكاكو أقوها إيانا أنا أبتدي وكاكو أقوها إياه أنا أبتدي وكاكو أقوها إيانا صح وكغايا انت وكغايا سب اتاو كي سو ولي سو كاس عليكم السلام دائما دي بات كوتش تاعي سلطان دوك قال سلطان يا دي ولكنك سيدة وكان
iyo balankeen weyn dhulbahaantee waa lagu adeedoonaya xaabadan laydinka dhigayo meesha anaa xaaba idin ka dhigaye waa berbere taasaa jaad ku gelaysa saa baan dib jaadayo kale waayo deegaankiini oo laydinku haysto oo guddi loo samaystay dabargooyne aad iyo aad baan idin salaamaya intaasay subalba qofaa soo qabsaday halo عليكم السلام زين لي هاي والله في عين هاي واحكي وامريكان اي امريكان امريكان باب اللقاتي اقلر ميل دراندي وضو ارتا نيا ونين مسكح ميدانا وعقلي ميدانا بات هاي سومالي لان هداي كو دقي سن لهاي انا ما انت دي بات هذا داعي سامي دعلي واي culimada iyo waxgaradka Soomaaliland maxay silent killer-ka ugu jiraan oo arintan uga hadlilaayeen oo silent killer-ka ugu jiraan waxay ugu jiraan haa nimba meel ba xanjayr ugu dhajisantay ee xantada yar akhriya adoon minna miyay soconaysaa ma soconaysaa ilaahay ilaahayna garan maayaan aadnana garan maayaan kowdi aye labadii talaabad qaadaba waa message midba inbuu meel ku xidha makasu kuna inuu sheekh hebel ma dhegaystee sheekh hebel baan dhegaystaa warniyo baaqi yariga gaarsii Soomaaliland siide siide gaarsii adu shan qof oo asaasiga oo loogu talagalay intii guriga loo dhiso in iyaga lagu quudiyo oo dad u shaqeeya loo qabtaba horta dalkii dadka gacanta ku haya waa qodob culimadii iyo waxgaradkiina way ka aaminsan yihiin arrintan waxaad u moodaa inay ayeen silent killer waa garta diinta islaamku waxay qabtaa qofkii qofka walaalka ayaa hadduu gardaran yahay dhexgal laba walaalaha ay hadday dagaalamayaan dhexgalkii gardaran la dagaalo sax arrintaa way ka aaminsan yihiin culimadii way ka aaminsan yihiin waxgaradkii way ka aaminsan yihiin dhibaatada meesha tirtana maanu fahmin takale aan ku raacinaya qodobka waxa weeye meeshan waxa isku dhimanaya waa rag isdhalay isu abtiya dhibaatada haysata gabdhaha isaaq iyo gabdhaha dhulbaante dhibaato aan cidla wadaagin baa haysata nacam waxa isku dhimanaya ninkeedii iyo yaabaheed waa run waxa isku dhimanaya walaalkeed iyo wiilkeedii waa run arrintanna mid dadkan anfacaysa dalkan anfacaysa maaha waa run hal su-aal baan iyo ku weydiinaya ummaddan arkaada ugu caqli badan haye ingiriis dalka markuu imanayay dhulbahanta meesha hadda lagula dagaalamaya ma deganaa mise gadaal buu ka soo degay maba degin ma dee dhulbahanta ma deganaa halka haa dhulbahanta deganaa laakiinse ingiriis ma iman dee maya ingiriisku markuu dalka yimid ee gumaysiga dalka gelinmabuu soo gaadhin dhudhulbahanta dhudhulbahanta dee maba soo gaadhin waa been wey waa been wey ilaahay bay been u sheegay ee waxa la eeg ee ma isdhalay ma wada deganayn waxaasaa xuduud iyo been lagu sheegaye eeg ingiriisku eeg xagga macal burco burco sheikh soomaadare sheikh yaa dhulbaxanta degi jiray dee berbere u degi jiray berbere u degi jiray kowdhe marka xagga shishe iyo imika laascaanood iyo xagga iyo taleex iyo eeryada seba ugu soo sokayso dad xeradii daraawishta ahayd dawaa xero daraawiish iyo dhul dhulbaanta degi jiray ahaayeen maxay rabaan maxay ka rabaan marka Soomaaliland miyaan alla ka baqayn eeg anigu waan kuu sheegay waa khalad waana gardaro waana kibir waana adiyad imika bal waxaan kuu sheegay oo keliya meesha lagu yidhaahdo maxay ahayd maalin dhoweto ay isku haysteen ciise muuse iyo reer xirsi cismaan la yidhahda annagaale iyo annagaale bal hadda eeg hubaa la soo gurto kowdhe dhulkii dhulbahantana wuxuu noo noqonayaa degaan annagiina anigiina berberaa layga rabayo laleeyahay yaanay ku fidin waa maskaxda waxaan gelayna waa maskaxda waxaan maskaxdayda ka daadagina maraykanka aan joogo ninka gaalka ah ee aan ilaahay aqoonin ee aan shahaadan ee aan diin la barin wuxuu ku leeyahay gurigaaga qofkii kugu soo weeraray haddaad disho
شالي شالي من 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 بقى واحد واحد إسلام بقى إيران كذي وتملا قوتش عدد كوا حبض الله قد جاي كم ده أيه تلفون كي كقبل وين أيه قبل ناس هو قبل حبر شالا أيه واحد ولا ليه نوربانتي ناس بقى ولا شكل ده ده جيسو أيه ولا كيد بين الحدش أيه ولا بلاتو بين حتى بين كوشيك مايو هيا ولا روينا كيما هيا بلدول بهاتو ويديري شبابين تو حيصو ولاش ولاش شي بعد الشي بلاتيك إنا كي ولاشين للشي حتى هو أناك قبل دو عمرش عليوكو هيا ولاشين للشي ايه أيوب دوري ولا شيء لو هبرت شعله قبلنا هذا الشيء إنك يسوي إنك هو هبرت شعله هو يدينا هو هبرت شعله لكن سن وح أبتر روما هو ده البعض ده هو يدي ولا ليه أي نيكي شبابيك تي ده تجيب صوبار أي ولا اللي وحده مجرى بول يسوي ما قرا عي أي وكقبط أيه. وعرفت من نبض قبطها أرض سكجة بحماشة أرض هو يضع قبو. أيه. يوم تدخل ساعة سوا هذا خلاه. دم العدون دم تدخل ده لقنا عم سيء تدخل حنوسنا والله وعشان قف حنوسنا والله إن أنا ولقي وحول ديفتين إن أنا موسى وحول ديفتين وسيد وحول ديفتين وسليمان علي كار وحول ديفتين وأدنى وحول ديفتين وفيصل علي ورابع أتنا جمود وحول ديفتين. والله أنت يا خسارة قبل سومالي لان يا دفعتي يا مانت خسارة قبل سومالي لان ويكو دي سيبه صديقي صافتري دي بلادو قلت إيمسا لبريا إيمسا عالي خليف العورة إيقدا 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 عروشي عروشي حنون السي إيقدا نكاسي تاريخ بكتري والله تالا نون السي تاريخ ويحويري وحا إيمان يستيب ويحويري وحا إيمان دونتا يا مران أفكا اللي تاقي دونين وأكو خسبتي وحا نصمي وحا نونانو والله waxaan xusuusaa heesdi gaariye maalin baay man doonta u laha maalin baay man doonta dalka u laci dadka sayla ciya awdal ha niga wax salaama yow aad baad u mahadsantay aad iyo aad baad u mahadsantay aad iyo waa garsiinaya adiga yaa inaabtiga waxaan ka arkaa buur madaw aad baan ku salaamaya aad انت سين كسو غبغبينينا دهو كو توما ورتوما كان انت لاد وديبن ودوما كان شيكدا سان كان هادلي وا شيكح رونا او تحقيقه يا حقيقه مركزه لدوني لسكو غو حابا لا كلا دغتو عقلي وها شقايو عقلي جيبي دنقولو علوش شقاينسه كاني هايدا شقاي ومسخدي انه يانا نكون مقال لو ليهي ادي ادمان هي سلام عليك انت سي سوغري سي ساك ساي نبت غلي شرقنا طب السلام عليكم ورحمه الله وبركاته.